پشتون و بلوچ را کی دائنو نا اجلاس تی موجودو اینو نا دا اجلاس تی سیاسی کارکن تو نوار مزدور محنت کش کاروباری طبقہ دکاندار اساتذہ انتس کے موجود منتوار کنم اسے بعض مختصر و نوٹس اسیا داخو بلو مخلوق اس مچ مسورے دانما شعور نا اسے نشانی اسے کنم دا علاقہ نا مخلوق ہمیشہ سے سیاسی جد و جہد اسے نا حصہ مسن رہے سیاسی توار مسن رہے بلوچستان نا مگر افسوس دادے کہ نما جذبات تون بازنگا قوتاک تینا مفاد حاصل کرینو مگر نما پسماندگی بدستور ہندو نے دن کے 40-50 سال مستسک اینو کوئٹا ٹی مسے حصہ ہو اسے حصہ میں دے کہ ارا خود کننگا شنکا لندن نہ پینو کیا دستک ساتھ سترے دیر نہ مسلاف صفائی میں مسلغا کلٹی کو ایلو شارنا نیا میں سریاب ہمیں علاقے داستن بدستور باز بدحال و کھنڈرات کا نشانی ہے یقیناً داڑے نم تون وائدہ کرو کا کینا وائدہ نا سیا سلیتن ہو حالانکہ نم سیاسی عمل نا مسلسل اس سمجھ سن رہے مسلسل بلوچستان نا محرومی تا توار مسن رہے مسلسل دا صوبہ نا ہمیں توار مسن رہے کہ ارا دا صوبہ کے نا ترقی و خوشحالی کے جد و جہد کا حصہ مسن رہے لیکن اینو دا بدحالی اینو دا پسماندگی دا گرانا اسے مثال سے یہ وعدہ کرو پاکتے نا وعدہ کا پاکتے نا سلیتے نا باسا جب اتاہے جب فروریہ نم تینا قسمت کا فیصلہ تیرے کلی رکھی رہے 8 فروریہ تمہارا وقتا کارے ووٹ شاغی کے ووٹ اسے عام و چونکو کاغذ صف بلکہ ووٹ ہمیں کاغذ ارانما مستقبل نہ خوشحالی نہ زامن مرک باید نمید شعوری طریقہ کارے با مقصد با شعور او ہمیں مقصد کے استعمال کے رکھ ارانما آئندہ بروکاتا نسل دا صوبہ نہ مستقبل او دا علاقہ نہ خوشحالی کے استعمال مرے ووٹ نما رائے ووٹ اسے بیرہ کاغذ صف کنم ڈباٹی بٹی رہتے کارے ووٹ نما رائے نما مستقبل ہے نما قسمت ہے نما ترقی ہے نما خوشحالی ہے نما تعلیم نہ زامن ہے نما ہیلتھ و اسپتال نہ ظالم ہے باید نم کرے دا کل معاملہ کے انتس کہنو داڑے ورناک موجود ہو دا تینا جد و جہد باز تیز کر او تینے ٹی جذبہ و شعور و فکر رکھے کہ آئندہ برو کنگا 5 سال نم دننا حوالہ تینا زندگی کنگا ٹیو رہے آئندہ برو کنگا 5 سال دا سریاب نا پسماندگی ہے امر ختم کے رہے ووٹ نما دا فیصلہ کے وہ انشاءاللہ کنے یقین ہے کہ سریاب نا مخلوق اخذ سال دا تینا صوبہ نہ توار مسنے جد و جہد مسنے مگہ نہ پسماندگی بدستور ہرے لیکن بروکنگا دیتے ٹھی انشاءاللہ نم اینو نہ دا مچھی دا گڑا نہ تینٹ زامنے دا گڑا نہ ثبوت ہے کہ نم تینا دا صوبہ نہ معاملات آتے ٹھی دلچسپی امتخیر حساس ہمارے رے بروکنگا دیتے ٹھی 8 فروریہ نم دا فیصلہ کرو رے وہ انشاءاللہ دا امید ہے کہ نن خدمت ٹھی نما او تینا دا صوبہ نا ارا خوشحالی کنن کوش کرو نیٹی ننم مرو ننا آئندہ نسلہ کمرو و انشاءاللہ
ننونم متحد مرون اسے بلو توارس مرون انما آخری کو لفظ دادے کہ نما جذبہ نا قدر کیوہ مگر داتو نوار دام نمے ای مشورے تیوہ جذبہ و شعور اوار مرے کامیابی مرے جذبہ و شعور اٹھم دا جنگ تینا کپیرے نم تینا دا شارنا دا اسنا تبدیلی جذبہ و شعور فکر و حکمت مونا درو رے کہ نما زندگی اندا ووٹ مونا درو رے امید دادے کہ نم داکان کے پیشتمارے ارزت تینا گلی کچھ تینا علاقہ ٹی باز بھرپور کیمپین چلوئے یک اسے تو اس باقی نمتون بچانے دا تو اٹی نمتینا زندگی نا تمام معاملاتا تے بہتری کرنگ نا کنڈا درو رے تینا ووٹت تینا رائت تینا شورت انشاءاللہ اللہ کرو کہ ننما خدمت ٹی مونا مرون او انشاءاللہ آئندہ برو کنگا دیتے ٹی سرخرو مرون انتے کہ نن اچھ وقت تینا مخلوقاں جتا متنن نے تینے ڈکانن نئے تین موبائل بند کرن خواہش دادے کہ نما مونا سرخرو مرن تین آئندہ نسلہ تا مونا سرخرو مرن تین اجداد و تاریخ نہ مونا سرخرو مرن منتوار انشاءاللہ امید دادے کہ نم تین کارن